يوم أمس شبه القبائل تمكنت من تحقيق فوز مهم على الضيف جمعية شلف بهدفين لواحد في المباراة التي جمعتهما بملعب أول نوفمبر بتيزي وزو. فوز رفع من خلالها شبال تيدي سلافان رصيدهم إلى 38 نقطة في المركز الرابع رفقة اتحاد العاصمة، فيما تجمد رصيد الشلفاو عند النقطة 24 بالمرتبة 13. صفية إبرودان بعثت بالتالي. الفريق تاعي ما كانش اليوم، انا اليوم برك شفت 20 دقيقه من لو كان كنا اليوم في نهارنا ولعبنا انا نقول باللي نقدروا نفوزوا، لانه فريق اليوم شبه القبائل صح شد الكره مي كان هش في الدفاع تاعو، ما كانتش كاينه، ما شفتش قوه في الدفاع تاعو، مي واش يستاهلوا الفوز تاعهم لانهم خدموا ولعبوا احسن منا. جي تروفي كان بروميير ميتون اون سي في بوجي كون سو فاس بوجي كونتر ليكيب تونيزيان دو سفاكس ايتي تري كوستو جو فو بيان contre l'équipe de Chilef, même si j'ai beaucoup de respect pour eux, il y a quand même une différence athlétique et j'ai trouvé qu'en première mi-temps, ils nous avaient un peu marché dessus. Donc il faut que certains garçons se remettent en question parce que s'ils veulent participer et être sur la liste des joueurs qui viendront à Garoua, il faudra qu'ils montrent autre chose. On a fait un groupe, mais si on sait l'âge d'un type, on sait un groupe, on l'a avoué. دونك السؤال هذا تنخدم الماتش او نيفو نبدا فيكتوار لا جيم مالغري نانكيسي دي ديبي مي قيمت جو كونسونطري باسكو توجور نسا كونفونس كمان الحمد لله ثاني كفا ماتش افيك فيكتوار.